منہ کر۔ اے کیتے؟ ݙیموں۔ ݙیموں لڑ ڳئے۔ اڄ جوان پکا چائنیز نہیں، ہݨ چائنیز ہوندے، او بالکل انہاں شکلاں ایویں ہوندیاں ہن۔ اگر توں چائنیز ݙیکھݨے نا، بالکل ݙیموں لڑاؤ چہرے تے، بالکل ایویں لڳدے۔ ایندی شکل ایویں تھئی ہوندی ہے۔ اڄ انجیکشن دے نال نا تریجھی بوتل لوا گھدی سے۔ بوتل لوائی نا تھوڑا تھوڑا مطلب ہلکا جیہا سوچ تھئی کھڑی۔ اے تاں شاید طریقہ میں، سوری۔ موبائل ڈھے پئے، ݙٹھے وے۔ اے ہتھ ݙیکھ گھنو، تھوڑا خون لڳا کھڑے تے اتھیں ہلکی سوڄ تھئی کھڑی ہے۔ تے مطلب ہݨ ہک ڈوز ٻئی لواوݨی ہے۔ تے وت ہݨ ݙیکھو، وت ٹیسٹ دوبارہ وی کریسوں، کیا خون دی کمی ہݨ پوری تھئی ہے یا حالی کم اتھیں کھڑے۔ السلام علیکم، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ہمیشہ میرے کہیں ویلے مطلب میں نا ویڈیو تھوں دکان سٹارٹ کرنا ہے، کیونکہ بعض اوقات کوئی کلپ ہوندے نا، تے بعض اوقات ویڈیو میں تھیں اکثر تھیں ایڈٹ کرنا دکان دے تے، او کلپ سٹارٹ والے رہ ویندے، وت میں تھوں شروع کر ݙیندی ہاں۔ تے میں نہ کیتا کرو یار، بھئی کیا ڈیلی دکان تے مطلب ٻیٹھا ہے، اے کہیں لانے۔ او داݨے والا پرابلم۔ اکثر میرے منہ تے داݨے نکلدے رہندے۔ ݙٹھے وے۔ اے نہیں لاڑے، اے وی کجھ اے لکھی کھڑے۔ چلیے ویڈیو شروع کرݨ پہ جو بھی چینل پر نئے، چینل کو لائک سبسکرائب کر دیں اور ساتھ لگی گھنٹی کو دبا دیں تاکہ آنے والی ہر نئی ویڈیو آپ کو ٹائم پر مل سکے۔ چلو صحیح چلو۔ تے مسیت دے پچھوں بھرا تھیندا پیا سارا اپݨا۔ سارا مسیت دا بھرا تھیندا پئے، تقریباً کجھ وار تک اپݨی مجلس وی ہے، ایں ڳالھوں ساری سیٹنگ وغیرہ تھیندی پئی ہے۔ تے باجرا تقریباً ہک ݙو پاݨی ٻئے لڳسی تے باجرا انشاءاللہ تیار ہن۔ تے ہݨ وی پچھوں پاݨی لڳا کھڑے تے جوان گپ شپ لینے ہیں۔ جوان کلھا شودا بندہ پچھوں بڑی کھڑے، پھردا پئے جوان۔ اے سارے کلھے جوان بڑی کھڑے ہوئے تے پاݨی پروں لئی۔ موت کوں یاد کیتی کھڑے۔ موت کوں یاد کیتی کھڑے۔ ہاں۔ کیوں بھائی؟ اے کہی لڳے پیر تے؟ اے سر کہی لڳی ہے۔ کݙݨ دی؟ اے تھی ڳئے ݙو ݙینہہ۔ کوئی زیادہ چوٹ تے نہیں آئی؟ ہاں؟ زیادہ چوٹ تے نہیں آئی؟ نہ، بچا تھی ڳئے۔ اچھا، اللہ خیر کریسی یار۔ ڄٹ بندہ ہوندے نا، انہاں چھوٹا موٹا چوٹاں لڳدا رہنے، یا کوئی گھاہ شاہ کپو، اتھیں ہتھ کٹا ویندے، کہی چلاؤ، اتھیں ہتھ کپا ویندے، چھوٹے موٹے حادثے تھی رہن۔ او جناب۔ جناب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش ہیں؟ جوان تے ڄاݨدے ہوسو، اے وی چھوٹا پاݨی لئی ودے۔ حال سئیں چوکھا پیتا ودے؟ بس سئیں، پلے ہی ودے ہیں، اللہ سوہݨا خیر کرے۔ ہاں، چوکھے پئے پاݨی لڳدن؟ ہیں؟ چوکھے پاݨی لڳدن؟ پاݨی لڳدن ݙو ترائے۔ اچھا۔ جی ہاں، جی ہاں۔ تیار ہے؟ بس تیار ہے انشاءاللہ۔ کھاد شاد تاں کیسے ٹائم ہے؟ میں تیکوں آکھیا ݙے کھاد دیاں ٻوریاں وی ݙیندے کھڑے ہیں۔ اچھا، ٹر پو اڳاں، کھڑ کیوں ڳئے؟ کوئی سمجھ نہیں آندی انہاں دی۔ ہاں؟ کوئی سمجھ نہیں آندی یار انہاں دی۔ اچھا۔ پاݨی کیویں ہے سر؟ پاݨی؟ ہاں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ ہاں۔ باجرا کوں سئیں دبی کھڑے ہیں پاݨی۔ آؤ سئیں پاݨی پیو۔ ہاں، ٻڈا کھڑے۔ ہاں، گرمی دے بڑی یار۔ بندے تریہہ لڳدی ہے یار۔ اچھا، کاشف بھائی کوں ہݨ ہک موبائل گھن ݙتے سے، میرے اپݨے بھرا کولوں، تقیر کولوں، او کولوں موبائل گھن آتم تے اصل کاشف بھائی نا، اے بندہ ہوندا، اے آپاں ݙوہیں بھائی ہن، انہاں کول گھنݨا سی پیسے۔ تے میں کنے اے بندہ منوت کری ٻیٹھے کہ اے بھائی بندہ پیسے اڳلے مہینے دی 10 تاریخ تاں، 11ویں مہینے دی 10 تاریخ تاں اے پیسے ݙے ݙیسی۔ اگر ایں پیسے نہ ݙتے تے کیا وت سزا ہوسی، میکوں اے ݙسا۔ میں پیسے نہ ݙتے، ٻکرا کھویسی۔ ٻکرا بھائی، ٻکرا، ٻکرا کھویسی تے ول ٻئی کیا ہوسی؟ پیسے ساکوں کلے ملسن۔ دوستو، ٻکرا یاد آ ٻیٹھے تے پیسے ولا ݙیسی، ڈبل جرمانہ۔ پیسے ݙیسوں، 11ویں پیسے ݙیسی، پیسے ݙیوݨے۔ 11ویں 10 دی کو ڈیٹ ہے۔ اگر ایں پیسے نہ ݙتے تے وت ٻکرا ہی ہے تے وت چٹی وی گھنسوں۔ اے اڳے میں ݙکھایا جواناں کوں، اے اصل جوان کوں پتہ نہیں۔ پٹی دے بجائے جوان شاپر آئی ٻدھی ٻیٹھے۔ یار، پاݨی شاݨی ہوندا نا، اس واسطے پاݨی وچ نہ ڄٹاں دی ایہا زندگی ہے۔ تساں دا مطلب شہری لوک ہوندے نے، پٹے شٹے کروانے تے اتنا خرچہ کرنے۔ لیکن سارے ڄٹاں دی ایہا لائف ہے، ݙٹھے گھنو۔ اپݨے اکھیاں نال ݙیکھ گھنو۔ دیکھ اوئے، اتے دیکھ۔ ہیلو۔ اوئے۔ میکوں ݙینے؟ اے ݙیکھ۔ اݙے ݙیکھ۔ ݙیکھ۔ بسکٹ ݙینے؟ جوان شرماندا پیا اصل ہے۔ تے اصل جوان دی چاہت ہے کہ میں پاپڑ کھانا، لیکن بسکٹ میں چاہتے، میں کہ اے گندا چیزاں نہ کھانے کر۔ ساکوں ݙینے؟ ݙینے؟ یار ݙے چا یار، نہیں سے۔ جوان اصل شرماندا وڑے، ݙیندا کہیں کوں نہیں۔ حلالی۔ ݙٹھے وے؟ چھوہر ہݨ حلالی بݨا کھڑے وے، ݙٹھے وے؟ وکٹ ساکوں ݙے ݙیسی۔ ایندا شیر کھا۔ اے گھن۔ اے گھن کھا۔ ہاں، ہاں۔ کھا۔ ہاں۔ اے جوان شاہد بھائی ٻیٹھے ہوئے ساݙے نال۔ پروں کزن مزمل ہے۔ ہک تاں تساں ڄاݨدے نہیں وے، پتہ نہیں کون ہے۔ ہاں۔ ݙسا۔ تیکوں میں حال سݨاواں سئیں۔ یار ڈائریکٹ وت توں ݙسیسیں۔ ہاں۔ بس سئیں۔ میݙا سئیں ہووے رینج کا لوساں۔ ہک بندہ ہووے، اوں ٻکری نہ سئیں اوں ویچی، اوندے گھر ویندا میں، منت کریندا میں، آہدا میں یار ٻکری کوں ٻدھ، جائی کوں ویچ۔ اچھا۔ اوں میکوں کک تے کوڑا کیتے۔ واہ، واہ، واہ۔ پورے 2 مہینے۔ اچھا۔ میں سئیں منگل ہووے، راتی 4 وڄے اذانے ویلے اٹھی پیاں۔ کاوڑ کر چھوڑی وی۔ ہاں۔ حلالی۔ سٹی نی موٹر سائیکل تے منگل، واہ، ونڄ کے سٹ گھتی۔ سرداں دا موسم تاں نہیں؟ ہاں، ہاں، میں تھوڑی تھوڑی ٹھڈ ہئی۔ اچھا۔ اور او ودا ہمی تے وپاری پئے ڳئے، کتنے دی ݙینے؟ میں کہ 10,000 دی، انہیں کہ 8,000 ݙینے، میں کہ ݙے 8,000 ݙے، میں ویندا پیاں۔ واہ، واہ، واہ۔ گھروں تھکا آندا میں کیا؟ میں کہ میݙا سارا گھا کھا ڳئی، توں 8 دی رکھ، میں ویندا پیاں۔ حلالی۔ ختم ہے۔ میں پیسے پکڑیندا گودا گھر آ ٻیٹھا۔ پیرے دھمی نال چا کے آکھݨ، ٻکری کݙے ڳئی ہے؟ ہئی کیندی ہے؟ نال ہمسیاں دی ہئی؟ ہاں، ہاں، ہمسیاں دی۔ اڳاں کتھے مالک آ ڳئے ہوندے؟ ہاں، او با مک ڳئی ہے کام۔ تے انہاں کیا آکھا؟ کیا کتھی آ؟ مالک آ ڳئے سی میݙے کول۔ اچھا۔ یار، تیں زیادتی کیتی ہے، ٻکری تیں کیوں ساݙی بغیر پچھے ویچی؟ میں کہ ڳالھ سݨو، میں تے 2 مہینے آندا رہ ڳیا، میݙا سارا رینج کا کھا ڳئی ہے۔ تساں ٻدھی ہے۔ میری بربادی کر ڳئی۔ تہاکوں شرم آئے؟ اچھا۔ اتوں ݙاݙا خان آ ڳئے۔ اچھا۔ فیصلہ رکھیج ڳیا ݙاݙے خان۔ ہاں۔ ݙاݙے خان آکھے، ڳالھ ایویں، توں ٻکری سدھی ݙس کتنے دی ویچ ہے؟ میں کہ یار، میں ایویں موٹر سائیکل تے لڳی ہے۔ میں منڈی دے وچ توڑ کونی، اوراں ودا میں ہک بندہ آ کے اوں آکھے، کتنے دی ݙینے؟ میں کہ 10,000، اوں آکھے 8,000 پکڑ تے بس جند چھوڑ۔ میں کہ یار 8 ݙے، میں ویندا۔ اچھا۔ میں سئیں با ٻکری سئیں 8 پکڑیندا، ہوٹل تے روٹی کھادی، کٹے دی کڑھائی۔ حلالی۔ واہ، واہ۔ آ ڳیاں گھر۔ فیصلہ سئیں ݙاݙے خان کن رکھی ڳیا۔ ݙاݙے خان آکھے، ݙس کتنے دی، سدھی ݙس کتنے دی ویچ؟ میں کہ یار میں منگیا 10,000 ہے، وکی 8 دی ہے۔ اوں آکھے، ڳالھ ایویں، توں بھائی انہاں کوں 8,000 ݙے چا۔ تے تیݙا جیڑھا نقصان تھی ڳئے، ٻا ہݨ دفع کر، بھالا ٻکری ویچ تے میں قصور تیݙی ہے، تیں نہ ویچ۔ میں کہ ہݨ وک ڳئی ہے، ٻا 8 ہی میں نہیں ݙیندا۔ اوندے چوں ݙاݙے خان آکھے، یار 1000 روپیہ نہ ݙے۔ حلالی۔ 7 ݙے میں۔ اے کھا پیے، او بچ ڳئے۔ ہاں، او بچ ڳیا۔ توں 7 ݙے۔ میں 7 ݙیندا اٹھیندا لڳا۔ اچھا۔ فیصلہ ساݙا مک ڳیا۔ ہاں بابو۔